معزز سامعین کرام، پیارے پیارے عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز سامعین کرام، آج ہم ایک ایسی دعا لے کر حاضر ہوئے ہیں جس کو آپ جمعرات کے دن سورج نکالنے سے لے کر سورج ڈوبنے تک کسی بھی وقت صرف آپ کو پڑھ لینا ہے۔ اگر پڑھ نہیں سکتے تو پھر آپ کو ایک مرتبہ سن ضرور لینا ہے۔ معزز سامعین کرام، اس دعا کو ایک مرتبہ پڑھنے اور سننے سے آپ اتنے فائدے حاصل کریں گے کہ آپ کی زندگی تبدیل ہو جائے گی، آپ کی زندگی میں ایسے ایسے بدلاؤ آئیں گے، آپ کی زندگی میں ایسی ایسی خوشیاں آئے گی کہ آپ خود حیران رہ جائیں گے۔ پیارے دوستو، اس دعا کی سب سے بڑی فضیلت یہ ہے کہ اگر آپ قرض سے پریشان ہیں، اگر آپ کے گھر میں خیر و برکت نہیں ہے، اگر آپ رزق کی تنگی سے پریشان ہیں، اگر آپ کے کاروبار میں ترقی نہیں ہے تو اس دعا کو ضرور سنیں۔ اگر کسی کو کسی قسم کی کوئی حاجت درپیش ہو تو اس دعا کو 3 مرتبہ پڑھ کر اپنی حاجت کے لیے دعا مانگے، اللہ تعالیٰ پوری فرما دے گا انشاءاللہ تعالیٰ۔ یہ وظیفہ دینی کام کے لیے بھی کیا جا سکتا ہے اور دنیاوی کام کے لیے بھی کیا جا سکتا ہے۔ آئیے دوستو، اس دعا کو شروع کرتے ہیں۔ اس سے پہلے آپ حضرات سے معدبانہ گزارش ہے کہ اگر آپ حضرات اس ویڈیو کو دیکھ رہے ہیں تو پوری ویڈیو کو دیکھیں، اور اگر آپ حضرات پہلی بار ہمارے چینل پر آئے ہیں تو چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں، چینل کو ضرور سبسکرائب کریں۔ میں دعا کرتا ہوں یا اللہ تعالیٰ، جتنے لوگوں نے اس ویڈیو کو دیکھا ہے، جتنے لوگوں نے اس دعا کو سنا ہے، مولا تعالیٰ ان سب کی تمام پریشانیوں کو دور عطا فرما، ان سب کے گھروں سے سروں سے بلائیں آفتیں دور عطا فرما، کمائی میں کاروبار میں روزی روزگار میں بے پناہ برکتوں کا نزول عطا فرما، بار قرض سے سبکدوشی عطا فرما، مولا تعالیٰ قرض کی پریشانی سے نجات عطا فرما، آمین اللہم آمین۔ ہو سکے تو کمنٹ باکس میں آمین ضرور لکھے، کیا پتا کس کی زبان سے نکلا ہوا آمین کب قبول ہو جائے۔ آئیے دوستو، اس دعا کو شروع کرتے ہیں، آپ حضرات ملاحظہ فرمائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ربی اسألک بالاسم الذی فتحت به عالم الامر والخلق بسر التجلی المظہر بسبب التنزیل والمتعالی امرا ووجودا وبطونا ومعقولا ذلك حسا لمن أن يتبع المعلوما لمن أشهدت مجهولا لمن شئت ما تشابه منه لا تقده وحدة ما أحكمت من الحكمة يا عليم يا حكيم يا فتاح يا رب أسألك اللهم بسر الإضافة الرابطة بين الحضرة الوجود والإمكان المقتضية ظهور الشعب الأعظم والسر الميم بثبوت الآلهيات عموما وخصوصا بدءا وعرضا عن سعة علوم الروحانية التي لا تنهى، علوم الروحانية التي لا نشتهي استقرار وثبوت، عن فيض خاص الرحمية التي لا تشتهي الواقعة بشهود البيان المقترب بالقرب المجهول الماهية يا رحمن يا رحيم يا فتاح
أسألك التوفيق والمعونة والتقدير والحفظ والفوز والرعاية والستر والتكميل والطيب والرزق والبركة والرجاء وحسن الظن بك وإلواس من غيرك. بسم الله الرحمن الرحيم. تكون يأمرك وتكون مجودك وبركة منك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. بك أمنا ذلك سلمنا وعليك توكلنا وحققنا. اللهم بنورك يا مالك يوم الدين. ربي أسألك بالاسم الذي فتحت به عالم الأمر والخلق بسر التجلي المزهر بسبب التنزيل والمتعالي أمرا ووجودا وبطونا ومعقولا ذلك حسا لمن أن يتبع معلوما لمن أشهدت مجهولا لمن شئت ما تشابه منه لا تقده وحدة ما أحكمت من الحكمة يا عليم يا حكيم يا فتاح يا رب أسألك. اللهم بسر الإضافة الرابطة بين الحضرة الوجود والإمكان المقتضية ظهور الشعب الأعظم والسر الميم بثبوت الآلهيات عموما وخصوصا بدءا وعرضا عن سعة علوم الروحانية التي لا تنهى علوم الروحانية التي لا نشتهي استقرار وثبوت عن فيض خاص الرحمية التي لا تشتهي الواقعة بشهود البيان المقترب بالقرب المجهول الماهية. يا رحمن يا رحيم يا فتاح أسألك التوفيق والمعونة والتقدير والحفظ والفوز والرعاية والستر والتكميل والطيب والرزق والبركة والرجاء وحسن الظن بك وإلواس من غيرك. بسم الله الرحمن الرحيم. تكون يأمرك وتكون مجودك وبركة منك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. بك أمنا ذلك سلمنا وعليك توكلنا وحققنا. اللهم بنورك يا مالك يوم الدين. ربي أسألك بالاسم الذي فتحت به عالم الأمر والخلق بسر التجلي المزهر بسبب التنزيل والمتعالي أمرا ووجودا وبطونا ومعقولا ذلك حسا لمن أن يتبع معلوما لمن أشهدت مجهولا لمن
شئت ما تشابه منه لا تقده وحدة ما أحكمت من الحكمة يا عليم يا حكيم يا فتاح يا رب أسألك اللهم بسر الإضافة الرابطة بين الحضرة الوجود والإمكان المقتضية ظهور الشعب الأعظم والسر الميم بثبوت الآلهيات عموما وخصوصا بدءا وعرضا عن سعة علوم الروحانية التي لا تنهى التي لا نشتهي استقرار وثبوت عن فيض خاص الرحمية التي لا تشتهي الواقعة بشهود البيان المقترب بالقرب المجهول الماهية يا رحمن يا رحيم يا فتاح أسألك التضمير والمعونة والتقدير والحفظة والفوز والرعاية والستر والتكميل والطيب والرزق والبركة والرجاء وحسن الظن بك وإلواس من غيرك بسم الله الرحمن الرحيم تكون يأمرك وتكون مجودك وبركة منك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك بك أمنا ذلك سلمنا وعليك توكلنا وحققنا اللهم بنورك يا مالك يوم الدين